السلام عليكم. بونجور تو الموند. اليوم كنوجد فواحد السلطه اللي هي تقريبا بحال السلطه النيسواز، لا سلطه نيسواز. كاين فرق بسيط بزاف، وخاصه فرق في الصلصه اللي غنستعمل، وقلت علاش لا نتقاسمها معكم. Donc en fait aujourd'hui j'étais en train de préparer une salade façon salade niçoise. En fait elle est très proche de la salade niçoise, avec quelques toutes petites différences et surtout sur une différence sur la vinaigrette. خديت واحد الاناء درت فيه عندي الخياره، واحد الخياره مقطعه طريفات صغار، واحد الفلفله خضراء مقطعه طريفات صغار، بعد الطماطم الكرازيه تكون واحد 20 حبه مقطع على جوج، شويه د الفجل مقطع حتى هو شرائح، واحد البصيله صغيره مقطعه شرائح رقيقه. درت لهم مليحه وبزار وخلطتهم وخليتهم على جنب. Donc voilà, dans mon bol, j'ai pris en fait quelques tomates cerises, une vingtaine, voire une trentaine de tomates cerises que j'ai découpées en deux, un concombre que j'ai coupé en petits dés, un oignon que j'ai coupé en fines tranches, quelques radis que j'ai coupé également en fines tranches et un poivron vert que j'ai découpé en petits dés. J'ai salé, j'ai poivré et j'ai mélangé le tout. خديت الطبسيل اللي غادي ندريسي فيه السلطه ديالي، وحطيت فوق منه ورقه الخس اللي انا فايت لي غسلتهم ونشفتهم يعني مزيان، عندي منشفين ومقطعين. Donc j'ai pris en fait l'assiette de dressage. J'ai déposé dedans des feuilles de laitue que bien sûr j'ai préalablement lavées. Par-dessus, j'ai déposé les 3/4 de mon mélange que j'ai préparé dans le bol. فوق من ورق ديال الخس اللي عندي حطيت تقريبا 3/4 ديال هذاك الخليط ديال الخضر اللي الا بغينا نقولوا اللي وجدته انا في داك الاناء عندي. من فوق حطيت طريفات ديال البطاطا، كيف كتلاحظوا البطاطا اللي سلقتها في ماء مملح، قطعتها طريفات صغار ومكعبات او مربعات وسلقتها وخليتها بردات، ودابا حطيتها من الفوق. Ensuite, au-dessus, j'ai déposé en fait des morceaux de pommes de terre que j'ai préalablement cuits à l'eau salée et qui ont refroidi. Et par-dessus, j'ai mis des haricots verts également que j'ai cuits à l'eau salée et qui ont refroidi. وفوق منهم ضفت مازال لوبيا خضراء أو لوبيا شعرة اللي حتى هي سلقتها في ماء مملح وصفيتها وخليتها 6 قطرات وبردات مزيان. Par-dessus tout ça, je vais mettre des morceaux d'œufs durs, des œufs durs que j'ai découpés en 4. خديت بيض مسلوق وقطعته ل4 وحطيته زوقت به الطبسيل ديالي، وزدت من الفوق شويه داك الربع اللي خليته ديال دوك الخضر اللي كنت خليتهم زدتهم الفوق. Donc j'ai ajouté en fait le quart que j'ai laissé de côté des autres légumes. وحطيت هنايا طريفات ديال الطون من الفوق. طون الا كان ديال الزيت غتحيدوه تصفوه من الزيت، ولكن ديال الماء غتحيدوه من الماء. Donc j'ai déposé par-dessus aussi des morceaux de thon en conserve. Bien sûr vous ne mettez pas l'huile du thon. الا بغيتو في هذه المرحله تزيدوا حتى شي زيتونات سوداء تقدروا تزيدوهم للمنظر وللاكل ايضا. Donc vous pouvez en fait à cet instant ajouter même des olives noires si vous voulez. بالنسبه للصلصه alors pour la vinaigrette انا شنو استعملت؟ درت شويه زيت العود، درت شويه ديال البيستو حيت انا كان عندي البيستو وشويه ديال الفينيغر بالزاميك. هنا فين قلت لكم لا ديفيرونس مع السلاد نيسواز، حيت كانت السلاد نيسواز غنديروا فيها كثر غنديروا فيها لي زونشوا اللي غنطحنوهم. هنا ما كانش عندي لي زونشوا، دونك اختاريت انني ندير فقط البيستو مع زيت العود مع الفينيغر، شويه الفينيغر بالزاميك، و هي اللي خليتها رافقت بها السلطه ديالي. Donc voilà, pour ma vinaigrette, en fait, c'est un mélange de pesto, de sauce pesto, huile d'olive et vinaigre balsamique. Et c'est la vinaigrette avec laquelle
que j'ai accompagné avec ma salade pour aujourd'hui. نتمنى هاد السلطة المتكاملة واللذيذة تكون نالت الإعجاب ديالكم. ما بقى لي غير نقول لكم تبقاو على خير. J'espère que cette salade vous a plu. Il ne me reste plus qu'à vous dire à très bientôt.